يساعد الله، والله يساعد الله. أم الولد لا رادوا يودعونا، منتظرة زفة ربع الأمومة يجيبون. يساعد الله ام الولد لو صبحت مجنونة مجنونة. وفيش صاحت نديته ما فتح عيونه. وين ويش صاحت نديته ما فتح عيونه. خلوها تلطم حيل، خلوها تلطم حيل. ليلة خلوها تريد حق رباها، والله كانت بستة مدللة كانت يا يم، بس من وقت عافاها. ليش بس من وقت عافاها؟ يساعد الله ام الولد لو رادوا يودعوه. يا يما تمنيت يوم قبل يوم.